آزمانک کوراسی، آزمانکار اصغر ملنگ۔ مردم گوشاں کسہ کار کہ وہدے کسہ نویسی گڑا آئی ءِ کسہانی تہا جاہے نہ جاہے آئی ءِ سرگوستے یا درد ءُ ترانگے الم ءَ ہوار انت۔ بلے چو نہ انت، اے لازم نہ انت کہ کسہ کار ءِ کسہانی تہا آئی ءِ جند ءِ سرگوست یا گمے ہوار بہ بیت۔ منی اے کسہ کہ شمئے دستا ایں ءُ شما اے وانگا ئے، اے ہم منی جند ءِ کسہ ءُ سرگوست نہ ایں، بلے اے کسہ ءِ تہا جاہے نہ جاہے من گوں شما الم ءَ دچار کپاں۔ یا مردمے گوں اینچو دردانی بارا چون زندگ انت، کس نہ زانت۔ کسانی ءَ گونڈو لیب ءُ گوازی کناں، تیاب ءِ ریکانی سرا ماڑی جوڑ کناں، بلے ہمے نیام ءَ یک گونڈوے ارسانی مہرگ کمائی۔ ریکانی بدل ءَ جاور آئی ءِ سینگ ءَ درد ءُ گمانی جنگل جوڑ کناں ءُ ہنچیں جنگل کہ رژنائی ہم گسر کپیت ءُ گار بیت۔ بلے آ افے ہم نہ کنت۔ چرائی ءِ دل ءَ چہ آہے ہوں در نئیت، اگاں بکنت کئی گورا؟ کئی درا وتی درداں تالان بکن، وہدے کہ ارسانی پہک کنوک چو گمانی سیاہیں جمبر ءَ بہ بنداں ءُ آئی ءِ دردانی درمان کنوک آئی ءَ درد بدیاں، گڑا آ چنچو لاچار بیت، چنچو بزگ بیت۔ اے قسمتیں یا طالع کہ کسے وتی سرجمیں زند ءَ یک دمے ہم شاد مہ بی، ہمینچو دردیگ کہ بگپت ءِ میر عمر میر، انچو من شادماناں کہ بچکنداں درد بی، گریواں تہ بیت پلیں دل ءِ سوزمان گنگ۔ آئی ءِ زندگی ہم چو ہمے شئیرئیگ ءَ بندات ءُ آسر ات ءُ آئی ءِ شادمانی ہمیش کہ بچکندی درد بی۔ بس مات ءِ مہراں زندگ داشتگ ءَ ءُ پت ءِ مہروانیں نگاہ کہ برے برے آئی ءَ مارت، بلے وہد ءِ یدار دیمتر ءَ روان بوت۔ مات ءُ پت پیر بوتاں، لوگ ءِ مستری براتانی دست ءَ بوت ءُ آ گیشتر ڈلگ چار۔ کسانی ءَ کہ آئی ءَ طلب کت کہ من واناں، ہرکس ءَ ہمے گوشت، اے پہ وانگ، اے وانی کجا زہم ءَ جاں؟ ہنی کہ گوں درتگیں ٹہری ءَ لیب کن، مزن بی پنچر جاں۔ آ بزگ ءَ وتی ہوش ءُ مزنی ءَ وت کار ءُ مزوری کت ءُ ہلت ءُ واری 10 جماعتی پاس کت۔ اے میان ءَ بازیں بزگی ءُ لاچاری یے آئی ءِ دیم ءَ ات، بلے کس ءَ آ کمک نہ کت، آ پورا وتیگانی تہا درآمد ات۔ یک کنڈے ءَ کپتگ ات، برے ہمشام ءُ برے بے سبار۔ کس ءَ آئی ءِ دردانی پکر پر نہ ات، انچو گمان بوت گوشئے زاناں آ اے دنیا ءَ نہ ات۔ آئی ءَ وتی ٹپ ارس ملم کتاں ءُ درد۔ راست گوشتہ مراد ساحر ءَ کہ انچشیں ساحر کہ گوشتہ عاقلاں، درد کہ حد ءَ گوزی، درمان بی۔ ءُ آئی ءِ ہمک درد چہ حد ءَ گوستگ ءَ ءُ وت درمان بیتگ ءَ۔ آ گوشئے توامیں زندگی ءَ پہ مہر شدیگ ءُ تنیگ بیتگ۔ اگاں کسے ءَ مہر ءِ نگاہے چارتگ، پہ آئی ءَ آ سکیں مہروانیں مردمے بیتگ۔ آ مردم ءِ زند کہ بے مہری ءِ آماچ بیت، تہ پرائی ءَ قطرہے مہر ہم دریائے بیت۔ بس یک نگاہے آئی ءِ ویرانگیں زرد ءِ زمین ءَ چورئی ءِ مہر ءِ ہئور ءَ گورت، آئی ءَ ہمے وتی زندگی ءِ شادمانی لیکت۔ شپ ءُ روچ وتی واب ءُ آرامی ببا دات، پوریاگری کت ءُ آروسی کت۔ نادراہی نہ بہا زیرگ بی، نہ بہا کنگ بی، بس آ ہنچیں نادراہی ءِ آماچ بیت کہ آئی ءِ علاج بازیں زر ءُ مال ات یا مرگ۔ آئی ءَ ءُ آئی ءِ لوگ بانک ءَ پہ آئی ءِ علاج ءِ خاطرا ہر جاہ دست ٹال کت، بلے زر ءُ زریں، کس ءَ وتی زہر ہم نہ شانتاں۔ درد ءُ گم آئی ءِ کوہنیں ہمراہ اتاں، بلے آ چہ مرگ ءَ ناآشنا ات۔ آئی ءَ مدام وتی جن ءِ دیم ءَ زور بچکندے، بلے لنٹانی دروگ چمانی ارساں پاشک کتاں۔ ءُ آئی ءَ دائم ءَ بس ہمے گوشتگ کہ منا اے گم نہ انت کہ پہ من کس ءَ ہچ نہ کتگ۔ گڈی وہد ءَ آئی ءَ پہ وتی علاج ءَ لوگ پہ لوگ پنڈتگ ات۔ تاں شپ ءِ دیراں آئی ءِ کوٹی ءِ بتی مرتگ ءُ تہار بیتگ ات، بلے کس ءَ سر نہ کشتگ ءُ دپی جستے ہم نہ کتگ ات کہ تئی کوٹی پرچا تہار انت؟ آئی ءَ زانتہ بس گریوگ ءُ مدام ہمے دعائی لوٹتگ، یا اللہ، کس ءَ کسانی تہا بے کس مکن۔ وہدے آئی ءَ دردانی گیشی سگت نہ کو، گڑا آئی ءِ زند ءِ بتی پہ مدامی مرت، پدا ہم کس آئی ءِ جست ءَ نیاتک ءُ حالی نہ گپت۔ بازیں روچاں پد یک روچے یک گونڈوے ءِ پتنگ آئی ءِ لوگ ءِ تار ءَ گوں اڑت۔ گونڈو وتی پتنگ ءِ گیشینگ ءَ آئی ءِ لوگ ءَ شت۔ گونڈو وتی پتنگ ءِ گیشینگ ءَ آئی ءِ لوگ ءَ شت، بدیں بوئے مارتی، کوٹی ءَ کہ سری کشت، دیستی آئی ءِ زند ءِ بتی پہ مدامی مرتگ ءُ کوراس انت۔